محسنت كم منم نلعليو محسنت كقلت كاب سخل كاب قال نلعليو محسنت ويكا عركنت نحد ود سب زيناي صوتا فلالاي نقولو بطعم طقامن وسانن نغريو محزا مالت مخاري اب حغوسكا غزا نحغوسكا تخافالي اب وان صقمكا خا معره مساخا تጨنيقو مفتح زناديو برقص كم رقبيت لوح مسيلوم يقربو خامو دحركا كم تمنزن نادفو حماقات محازوت كهلو خايخلو يوم زوم سبات زيوم كنا سبنا حلو سبنت زي تلابسو حماقات فطورات يوم محزا ويكا عركي ابني حدا سب هيوت عبي بوتا لوغو زبوتا كسابني حدا سب هيوت كغير زخل عبي بوتايو نزي خاز مسلني نايك ادم عبيت ولدي كم زيلوم زمسلو من مخانكا كفلتكا مسمن كمتخيد نقراني النابلو زمسلو من النتكا نخفلت نايك الدن مسمن كمتخيد مسمن كمتقربن مفلات اقداس نقريو مخنياتو نتبرق حدا سب محزا ويكا عركي سلسخونايو أنا قد مستوسنا قزا بمحزنة عركن أأمن النيرة كابسبي قليلة بيني مخانية زازوتر نيرة كام محزا حيزا قزا محلاف مزحاف النامبب كوموعل يمرز حدا معال تزنبب قوى مزحاف قنا نناي محزنة زنبرا نرعايا كتكيرا ليك إلا اتا مزحاف ملوء تاريكا بلب تمسيطة انتم تبا محزا اب هيوت زلو عبي بوتا عقلي حرقيتني انا ون نزا مصحفا بيبا سلاستقير كلا نسخم ون ناي محزنت عدلاينت نختفلطو اتا زانتا بناشتن كزنتولكم مو مسانيكم نعكم كقدفو ابنا يونيفرسيتي هيوت بزح نغاري خاتم محر بزحات سباتو ون كا تركب اب حدا قطرنا يونيفرسيتي كاب استفلاليو عدتات زتسبسبو بأشحات زقصرو تمحارو سلازئكبو بقولك بزحات تقمتن قدعتن سبات نفلات كاي ترفن زمانات مرتد خفيتو ناب يونيفرسيتي كابزعاتو تمحارو حدا إرمياس زتبحالة نفوق تمحاري نيرو إرمياس كساب 10 خفلي صبقو زئيتن نامصا أيو تمحيرا يخحل فالليلو يحسب سلازنبرا نتمرتي لعول أجهبو نيرو ناب يونيفرسيتي تاعتوون عبي تسفا سني قيوعاتيو كم ادل كوينوون افت زبصحو مدقس خفلي دورم حد ود عدو بمركبو بطعمي تحقيسو مستود عدوون اب حصير غزا بدنب تلاميدوم ناي لب عرخ تخونو بتعركو سامئيل يزبحال كبزحن كلو بطعمي قلادي إرمياس مسؤك خونن تلو بسحق فتحي زبل سامئيل دسكاب زبلكا بحرياتو قلدنيا ولا انتخونه جنا ابغزا قوم ነገር بلبي يعلل ابغزا قلد خا يقلد تمرتون كندي إرمياس ولا انت زيكونه جنا دحن سلازخونه بحدنا صنعو نزر ايوم سب مقنع اعرختو خونو اتسامئيل زخونه عينت صقم انتقاطمو إرمياس كم بعلو تጨنقو نصقمو مفتحي ناديلو إرمياس انت قادمو وون كم زنابلو صبق إنا تمحارو سالساي عمت بصحو اب سالساي عمت جن ابناي إرمياس نا يونيفرسيتي هيوت حدش نجر تفطره زس تفطره حدش نجر قدم حزا قادمو وز سلازا يفلط هندبتاو نجر ينيرو زس قادمو نجر قلص سلازا يكونلو نسامئيل انت ماخرو سامئيل بطعمي دس يلوو إرمياس قلطيفو كردو يكعلن سامئيل كنا مس نجرو شعيا فقر مخانو تردئو إرمياس زقاطمو نجر فقر ينيرو حدا معالتي سامئيل ناي ጉጅለ ስራሕ ስለዝነበሮ إرمياس بينو أفت قصر يونيفرسيتي إنا تنقساقسا نحلوه حندبت قس بزبالة دمصي ناي بخيات عينات دمص سمعه أت دمصي أبي مهلاون مفلط كسادو نيمان نصقم إنا زواوره دحر مصنح أت بخيات زسمعلو بوتا فلطمو نبقو ገጽ ከደ እታት በክ ዝነበረት ሓንቲ ጓልያ
ተደፊኣ ትበክስ ስለ ዝነበረት መልክዓ እንታይ ዓይነት ምዃይና ኣይረአያን ናብኣ ቅርብ ኢሉ እውን ንኽኣበላ ድንግፅ ኢላ ቅንዕ በለት እሞ ምስ ረአየቶ ንብዓታ ሕብስ ኣቢላ ስቕ በለት ኤርምያስ ንምንታይ ትበኪ ከም ዘላ ሓተታ እሞ ንሳ ግና ምንም መልሲ ከይሓበት ስቕ በለት ኤርምያስ ንስቕታኣ ብስቕታ ክምልስ ስለ ዘይደለየ በይንኻ ኮንካ ምብካይ ምንም ዓይነት ለውጢ ከም ዘየምፅእ ነገራ ንሰብ ተዛሪብካ ጭንቀትካ ምቅላል ጽቡቕ ከም ዝኾነ ኣረዳኣ ንሳ እውን ኣፋ ክፍት ኣቢላ ምንም ኣይኮንኩን በለቶ ኤርምያስ ምንም ኣይኮንኩን ምስ በለቶ ፍሽኽ በለሞ ፀገማ ንኽትዛረቦ ከእምና ጀመረ ኣብ መወዳእታ እውን ሓሳቡ ተሳኺዑሉ ንኽትዛረቦ ፈቐደት እሞ ፀገማ ነገረቶ ፀገማ ናታ ዘይኮነስ ናይ ወለዳ እዩ ነይሩ ኣቦኣ ቅድሚ ብዙሕ ዓመታት ዝተለቅሖ ገንዘብ ብዘይምኽፋሉ ከም ዝኣስርዎን ኣዲኣ ከዓ ብጭንቀት ምኽንያት ሓሚማ ዓራት ከም ዝደቀሰትን ነገረቶ ድሓር ትምህርታ ቋሪፃ ክትኸይድ ከም ዝሓሰበት ነጊራቶ ኤርምያስ ንትምህርቲ ዓብዪ ቦታ ስለ ዝነበሮ ትምህርተይ ከቋርፅ እየ ምስ በለቶ ካብ ልቡ ሓዘነላ እሞ ክሕግዛ ሓሰበ ንሱ ወዲ ሃፍታም ብምንባሩ ናይ ገንዘብ ሕፅረት ኣይነበሮን ኣብ ናይ ባንኪ ሒሳብ ቁፅሩ ብዙሕ ገንዘብ ስለ ዝነበሮ እቲ ዝተለቅሖ ገንዘብ ክንደይ ምዃኑ ሓተታ ንሳ እውን ነጊራቶ ኤርምያስ እውን ምንም ንኸይትጭነቕን ንሱ ክሕግዛ ከም ዝኽእልን ነጊሩ ትምህርታ ንኽትመሃር ኣተሓሳሰባ ንሳ እዚ ምስ በላ እምብትብለሉ ምኽንያት ስለ ዘይነበራ እታ ትኽእላ ናይ ምስጋና ቃላት እናደርደረት ኣመስገነቶ ኤርምያስ እቲ ገንዘብ ናብ ወለዳ ሰዲዱ ካብ ዕድኦም ነፃ ኣውፂዎም ኣብ ርእሲኡ ዝኾነ ነገር ከፊቶም ንኽሰርሑ እውን ወሲኹ ሰደደሎም በዚ ዝተለዓለ እውን ናይቶም ገዛ ጭንቀት ጠፊኡ ናብ ሓጎስ ተቐየረ እታ ጓል ማርያማዊት እያ ትበሃል ማርያማዊት ኤርምያስ ብዝገበረላ ዓብዪ ነገር መዓልቲ መዓልቲ እናደወለት እያ ተመስግኖ ክትከፍሎ ዘይትኽእል ውዕለታ ከም ዝፈጸመላ ትነግሮ ንሱ ግን ዝገበሮ ነገር ዓብዪ ነገር ከም ዘይኮነ እናነገረ ንኸይትስከፍ ይነግራ ብኸምዚ ዝጀመረ ርክብ ክልቲኦም ናብ መሕዝነት ተቐየረ ኤርምያስ ግን ንኣ ዘለዎ ስምዒት እናቀየሮ መፀ ምስኡ እናሃለወት ክናፍቃ ጀመረ ክረኽባ ብጣዕሚ ይሽኩል ሓሳቡ ኩሉ ናብኣ ኮይኑ መምሐሪ ይስእን ንሱ ግን ክርድኦ ይከዓለን ነይሩ እዚ ከዓ ንሳሙኤል ዓርኩ ምስ ነገሮ ሳሙኤል ፍቅሪ ምዃኑ ፈሊጡ ፍቅሪ ይሉ ነገሮ ኤርምያስ ቅድሚ ትምህርቲ ምውድኡ ከፍቅር እየኢሉ ሓሲቡ ስለ ዘይፈልጥ ከም ዘፍቀረ ብቐሊሉ ክኣምን ኣይከኣለን ግና ከዓ ዘይተርፈካያ ጋሻስ ኣጥቢቕካ ሰዓሞ ከም ዝበሃል ምፍቃሩ ኣሚኑ ብፀጋ ተቐበሎ ማርያማዊት ብዛዕባኡ እንታይ ትሓስብ ዝብል ዝፈልጦ ነገር ብዘይምንባሩ ግን ንኽነግራ ድፍረት ኣይረኸበን ኤርምያስ ንሳሙኤል ምስ ማርያማዊት ዝፈልጣ ሳሙኤል ንዓርኩ ክሕግዞ ሓሰበ ሓደ መዓልቲ ሳሙኤል ንማርያማዊት በይና እናረኸበ እውን ብዛዕባ ኤርምያስ ጽቡቕ ይዕልላ ንሳ እንታይ ከም እትብል ኩነታታ እናተዓዘበ ከዓ ዝፍጠር ነገር ይርኢ ቀስ እናበለ ንሳ እውን ንኤርምያስ ናይ ፍቅሪ ስምዒት ከም ዘለዋ ምስ ኣረጋገፀ ናብ ኤርምያስ ብምኻድ ፍቅራዊ ሕትኡ ንኸቕርበላ ነገሮ ኤርምያስ ግና ሓቲትዋ እንተዘይተቐቢላቶ ልቡ ከም ዝጉዳእ ብምሕሳብ ንሰይ ምንጋር ደለየ ግና ሳሙኤል ንኽነግራ ብምድፍፍኡ ሓደ መዓልቲ ኣብቲ ናይ ዩኒቨርስቲ ካፌ ቆፀራ እሞ ተራኸቡ ልቡ እውን ማንታ እናወቕዐት ክዛረባን ተፈተነ ፍርሒ ወጢሩ ሓዞ ግና ድፍር ኢሉ ንዓኣ ዘለዎ ስምዒት ዘርዚሩ ነገራ ማርያማዊት እውን ንሱ ለዋሕ ፈቃርን ጽቡቕ ወድን ብምዃኑ ካብ ኩሉ ንላዕሊ ከዓ ውዕለትኡ ስለ ዘለዋ ንፍቅራዊ ሕትኡ ዝተቀበለቶ ንውዕለታ ኢላ ግን ኣይነበረን ንሳ እውን ናይ ልባ ዘውፀላ ሲኢና እምበር ንኡኡ ተፍቅሮ እያ ነይራ
اتحطو بؤو مسمتقنا ندحريت كيبلت تقبلتو فقراو حتو مستقبلتو إرمياس بناي حقوس زحزوز جبت وسعنا بحاجة ونقونا قونا تمرتي صبقنا فقر جزا كحلفو جمرو سامئيل ون ناي كلتو ناي لبي محازا كوينو ناي حقوسهم تخافالي ناي جنكتهم تخافالي قونا إرمياس كل جزا زقرمو نقرالو مجمرتان سامئيل انترخبو ود عدو خوينو تانحو حزي خاا مليسو مارياماويت ون جزء مسني إرمياس أب حدا عدو خونا كم زقونا قواني مستمرتهم أب عبيين سحابن فقر خوينم تمرتهم ودو أمو سلستي أم تتحيزهم قعزو ناب عدوم قبرو أب عدوم بمخادوون أي ترساسون سلستي أم فقرم بزبوك أتسألوا إرمياس تمرقو ناب عدي مسكدا أبناي بقوناي فرنيتشر سراح وانا مانجر كوينو مسرح انتجمر نسامئيل بتحتي أجيرو بمقصر كاب أركنات وزائي مسارح تخونو بخمزي صوب حيوتنا مرخو تحرم متناح إرمياس مارياماويتن حدا وسانو نسو خاا بتعم خمت أن العلس لزفاقرو ببين خاخوين كمنبر كم زيادلن تمرقم حدار نخقبرو وسانو كلتي أم كمز مسوسانو نسدرا خفالطو بزبل حدا معلتي نابجز أخيدو سدرا تفالطوم سدرا ون بأقراربون كل نجرون بدعمي فتووا بناي قالون مرز أون بدعم تحقوسون أب حتى معلتون نسدرو نجرو شماغل لا أخا سدرا ماراماويت نتينا مرأة حساب مستقبلوا معلت مرأة قريتو نمرأة مدلاو تجمرا كلتي أمنا تراخبون زاد اللي نقرات مسرح جمرو أب كل سرحهم كاب قنم زي في الله سامئيل ون بمرأة أم كاب أم نلعلي بمحقواس نمرأة أم قوة النت أبزي حوك سرح جمرا كسب غسون كلب معلتن كي تسوع خايي مدز كم زبحل ناي مرأة معلتي أدمى عن تورح ترفا مرأة معلتي بزيحو ورح مسترفو قنا صباي ناي إرمياس حندبت قيايرا قدم سومون بزعبات مرأة أبزي حزج النق زنبرا لوم كيريلو مج النق قدفو بناي عركو صباي مكيار زتدنا جرى سامئيل قربيلون تحطو منم نجر كم زي كونا يمنسهلو بأنصارو سامئيل زهبو زنبرا قزاون عمناك النسو كرحقو جمرا معلتي تساقمو انتحطو إرمياس تساقمو خنقرو أيكالن حدا معلتي يتصرفويو سامئيل كنا صباي محزو سلسفلط كي تقيمو زخونا نجر كتصرف حتنا أبسمونكو حدا معلتي مارياماويت نسامئيل دولت لومو تراخبو كتراخبو خلا إنا بخير بمنبارو سامئيل بتعمي بمدنقات انتاي كم زخونات انتحتا إرمياس دويلو كدع تألم كم زخونكو إنا تتعرف سلك عطيوني بلتو سامئيل عركون تا يخون كم زلو كردو ايك علن انتحطوون كمل سليك علن سامئيل بناي مارياماويت كونتات بدعني حزينو مارياماويتون كل نجر بعلو كم زستخاخلو قال أتولى إرمياس نمارياماويت استزاربون قالات كم زتردو انتخوينو بزعبا مارياماويت زخوان زربا كم زسمع ترمو دويلو مسرخبو دقيمو حتتو إرمياس قنا كل نجر بعلو كم زستخاخلو نسامئيل أيتربشا نبلو سامئيل كالي زجنقو نجر نايكلتي بيتسب بزعبا مبقاسوم زفلطو نجر بزي منبارو نتمرعا عمدلاو يوم نيروم نتمرعا معلتي إنا تقاربا بزخدا قطري اتزلو جنكت إنا وسخا خدا عبزمونكو نايكلتي بيتسب عب إرمياسن مارياماويتن مأخل زخونا كفتت كم زتفت أرسمو أديوني إرمياس حدودا سلزخونا بمرؤو بالدعميات حويسا حزم بقاسوم السمعت بدعمي تقودات سامئيل مليسو ندو إرمياس كتسانانا نسا مدلاواتا خدقبرن بعلو كم زفتحون قال أتولى بزز تلعلا سامئيل عبي حلاف النت تشكما
ካብ ኤርምያስ መልሲ ስለ ዝሰኣነ ከዓ ንመሓዛ ማርያማዊት ዝኾነት ንማርታ ረኸባ። ንማርታ ረኺቡ እንተዕልላ ኣብዚ ሓፂር ግዜ ዝተፈጠረ ነገር ከም ዝነበረን ግና መባእሲ ምኽንያት ከም ዘይኸውንን ነገረቶ። ሳሙኤል ግና ዝኾነት ትኹን ትጥቀመይ ትጥቀም ንኽትነግሮ ምስ ነገራ ማርታ ኩሉ ነገር ዘርዚራ ነገረቶ። ማርታ ዝነገረቶ ኣብዚ ሓፂር ግዜ ቀደም ንማርያማዊት ዘፍቅራ ዝነበረ ወዲ ካብ ወፃኢ መፂኡ ብተደጋጋሚ እናረኸበ ንኽምርዐዋይ ጭቕጭቓ ከም ዝነበረን ማርያማዊት ግና ከም ዝዓበየቶን ነገረቶ። ሳሙኤል እዚ ነገር ንኽልቲኦም ከም ዘባእሶም ብምእማን ናይቲ ወዲ ፎቶ እንተሓሊዋ ሓተታ። ማርታ እውን ናይ ፌስቡክ ኣካውንቱ ትፈልጦ ስለ ዝነበረት ካብ ፌስቡክ ፎቶኡ ኣውፂኣ ሓበቶ። ሳሙኤል ነዚ ነገር ሒዙ ናብ ኤርምያስ ገዛ ኸደሞ ኣብ ገዛ ረኸቦ። ናይ መወዳእታ ንኽነግሮ እውን ጨኽጨኹ ተዛረቦ። ኤርምያስ እውን ካብ ናይ ሳሙኤል ጭኽጭኽ ንኸምልጥ ካብ ተሰሓቢ ሓደ ፖስታ ኣውፂኡ ሓቦ። ሳሙኤል ነዚ ፖስታ ምስ ከፈቶ ማርያማዊት ምስ ሓደ ወዲ ረአያ። እቲ ወዲ ከዓ ኢዳ ሒዙዋ እዩ ነይሩ። ድሓር ሞባይሉ ኣውፂኡ ድሓር ሞባይሉ ኣውፅእ ኣቢሉ ነቲ ፎቶ ምስ ኣነፃፀሮ እቲ ማርታ ዝነገረቶ ወዲ ኮይኑ ረኸቦሞ። ኩሉ ነገር ንኤርምያስ ነገሮ። ኤርምያስ ብንእሽተን ካብ ዝነበሮ ቅልል ብምባል ነቲ ኩነታት ምስ ተዓዘቦ ቀሪቡ ዘይማሕታቱ ስሕተት ከም ዘለዎ ሳሙኤል ንኤርምያስ ኣብረሐሉ። ናብ ማርታ ደው ኢሉ እውን ንማርያማዊት ሒዛታ ንኽትመፅእ ናብ ሓደ ሆቴል ቆፀራ። ንሱ ከዓ ንኤርምያስ ሒዝዎ ኸደ። ምስ ተራኸቡ እውን ንሱ ይቕሬታ ጠይቃሞ ፍቕሮም ኣሓዲሶም ከም ሓድሽ ንመርዓ ምድላው ጀመሩ። ኣብቲ ዝተባሃለ ግዜ እውን ብድሙቕ መርዖኦም ፈጸሙ። ብሳላ መሓዝኦም ሳሙኤል እውን ፍቕሮም ካብ ምፍራስ ድሒኑ። ስለዚ ኣሕዋተይ ምሕዝነት ክሳብ ክንድዝዩ ዝኸድሞ ምሕዝነት ከመይ ረኺብኩሞ? ንስኹም ከ ንምሓዛኹም ንዓርክኹም እሙን ኣዲኹም ዋላ ሰንታይ? ሰላም ሰላም ናይ ማኪ ሚድያ ተኸታተልቲ፣ ንሎሚ ሒዘርኩም ቀሪበ ዝነበርኩ ዛንታ ነዚ ይመስል ነይሩ። ነዚ ዛንታ እንተደኣ ፈቲኹምዎ ላይክ ምግባር ኣይተሕመቑ። ኣብዚ ቻናል ሒዘልኩም ዝቐርብ ዘለኹ ዛንታታት ናብ ኩሉ ሰብ ይበፅሕ ስለ ዘየለ ላይክ ምግባር ኣይተሕመቑ። ኣብዚ ቻናል ሓሳብ ርእቶ እንተደኣ ሃሊኩም ኣብ ናይ ኮመንት መፅሓፍ ቦታ ሓሳብ ርእቶኹም ክትገድፉልና ትኽእሉ ኢኹም። ነዚ ቻናል ሓደሽቲ እንድሕር ደኣ ሃሊኩም ሳብስክራይብ ብምግባር ነታ ናይ ደወል ምልክት ብምንካእ ናይ ቻናልና ናይ ወትሩ ተኸታተልትና ክትኾኑ ንላቦ። ላይክ ሳብስክራይብ ሼር ምግባር ኣይተሕመቑ እንዳበልና በዚ ክንፍለየኩም ሰሰናዩ።